قبصي كاب إسرائيل واقع 35 بليون دولار بحرياو غاز نمعداك تسماميعا ازيه ناي 35 بليون دولار سامع كون كخون زخاله قبصن إسرائيل نويح سنح زرب دحر مكيادن كوينو قدام منستر إسرائيل بنيامين نتنياهو علاو غير ولا قدام منستر إسرائيل بنيامين نتنياهو ابتي اوت يوزلو مغلصي اتي تغير زلو سامع نإسرائيل ن 18 بليون دولار مخسب كمص الله يكبلن كله ابتي زوبا دما نإسرائيل اب مداي نسدد زقرب منጭ صعات اقداسيت هاجر كم زغبره حبيرو لا اسمع خان اوارح دحرز انحزرب استفصم مخانو ونت غليص يركب زغبص كاب اسرائيل تغزو بحرياو غاز كابتي امريكاو تكال شيفرون اسرائيلاو تكال نوميد كومد ما اسرائيلاو تكال ريشو اويل زوننو ابغماغم بحر اسرائيل ماكلاي بحر كاب زركب بحرياو غاز عدنو لبوتا زركب يو إرترا كابين منغستاو بعلم زلمعات مبرق أفريقيا وي إيغاد نموصا زوسدتو وسانه بزملكت أبزز حلفة قرابة معلتات زتفلالية مغلصيتات كوهاب تصنح خوينو حجي دمه منستر زينا إرترا نتي بقاله مسلف بلصقنا زقراربو وغانات كوم دمه نتوسانه بزقاومو وغانات زوصا مغلصيتات عملكيتو قبر ملسي هيبلا أبت قبر ملسي دما إرترا سلف بلصقنا نا إثيوبيا كابت زنقفلو زلو غداي لولاو أفدق بحر زخونه أجندو أدو بون نمت مزاز ابني إرترانا يمصلان وفري تصميده زلو إلا ات مغلص قصيلو اب لعلي إرترا زقرب زلو نقفيتاتات بتم تلا اختي ناي سلف بلصقنا كومون ناي ግጭት ነጋዶ ኢልዝ ሰማያም አካላት ዝተወደበ ይድሕር መባል እዝጋ ነቲ ኢትዮጵያ ግዝአት ካሎት ሀገራት ንምግባጥ ዘለዎ ሕልሚ ሸፊንካ ንኤርትራ ኣብቲ ዞባ ከም ጠንቀ ዘይምረጋ ጌርካ ንምቅራብ ዝዓለመ ይክብል ገሊጹ ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ቀጽሎ ኣብ መግለጺኡ ኤርትራ ካብ ኢጋድ መስሓባ ጠንቁ እትውድብ ተደጋጋሚ ፍሽለታት ይክብል እንከሎ ኣብ ግዜ ኩናት ኤርትራን ኢትዮጵያን ካብ 1998 ክሳብ 2000 ዓመተ ምህረት ናይ ተለኣኺ መርገጺ ከም ዝሓዘ ንኢጋድ ክኸሶን ከሎ ኣብ 2006 ድማ ወታደራዊ ጣልቃ እታውነት ኢትዮጵያ ኣብ ሶማል ደጊፊ ክብል ውን ከሲስዎ በጀካ ዞን ኢጋድ ኣብቲ ኣሞንጎ ኢትዮጵያን ሶማሊላንድን ዝተፈረመ ናይ መዘከር መረዳ ዝመረጾ ስቕታ ሓደ ካብ ፍሽለታቱ ገይሩ ተገሊጹሎ ኣብቲ መግለጺ በተወሳኺ ተደጋጋሚ ውድቀትን ፍሽለትን ናይ ኢጋድ ንኤርትራ ጾር ከም ዝኾነ ዘስምዕ ሙጉት ቀሪቡ ዘሎ ኮይኑ መስሓብ ናይ ኤርትራ ድማ ካብቲ ውድብ ንናይ ኤርትራ ዞባዊ ምትሕብባር ከምዘ የጉድሎ ብምሕባር ኤርትራ ኣብ ኮሜሳ ኮሙን ኣብ ቤት ምኽሪ ሃገራት ዓረብን ኣፍሪቃን ገማግም ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ኣባልነታ ቀጻሊ ምዃኑ ገሊጹሎ ብጀካ ዝውን ሚኒስትር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ነቲ ብወገን ኢትዮጵያ ዝቐርብ ዘሎ ነቐፌታታት መልሓስካ ከም ምቕያር ገይሩ ቆጺርዎ ዘሎ ኮይኑ ሰለስተ ዓመት ሰበስልጣን ኢትዮጵያ ካብ ሚኒስትራት ክሳብ ናይ ምክልኻል ሰበስልጣን ኤርትራ ኣብቲ ውግእ ሓድሕድ ናይ ኢትዮጵያ ዝገበሮ ተደገፍ ምስጋናዮም ዘቕርቡ ነይሮም ክብል ጽሒፉሎ ካብዚ ቀጺሉውን ንጉዳይ ቆጠባዊ ምሕደራ ኤርትራ ዝቐርብ ነቐፌታታት ኣመልኪቱ እቲ ሚኒስተር ናይ ኢትዮጵያ ናይ ድኽነት ስታቲስቲክስ ይጠቒሱ ገብረ መልሲ ሂቡ ዘሎ ወላውን ገዚፍ ሓገዝ ማሕበረሰብ ዓለምን ናይ IMF ስምዓትን እንተሃለዋ 68.7 ካብ ህዝቢ ኢትዮጵያ ብብዙሕ መዳያት ኣብ ትሕቲ ድኽነት ዝነብር ዘሎ ብምባል እውን ንኢትዮጵያ ዘነቅፍ ምጉት ኣቕሪቡ ዘሎ ከም ዝፍለጥ ኤርትራ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ደጊማ ካብ ኢጋድ ከም ዝወፀት ዕላው ዝገበረት ኮይና ነቲ ውድብ ከዓ መሳርሒ كم زخونن أبتو زبان نزلو كونتا دما سقطا ممراصو كم تخوننا بمغلاصيا كابتو ودب كم زن سحابت علاوه غيرا زنبرت أب هاجر فرنسا بأخبرت حقي دكتور موت تباهيلو زتتصوعه فرنساوي أدنزاز حكيم نحلفت كأسر تفريدو اتي فريدريك بيتشيرز تبهاله ود 53 عامت حكيم نسلاسة حكمتي كونيلو بمرازن كاب أتوم 10 تخلته بمقتالني تخصيصو أما برغاو فرنسا كتما بسانسون زركب بيت فردي فريدريك بيتشير أب تحكمتي بسرا وردن بزوهاب واقع لبي ويمفسست دم كسعو زخولو نترنا قرات بموسخ قبلنيا كويني ترخيبو كابتوم قدايات نيبيتشير اتزنا أسود 4 عامت هزانيو أب كل تشحن 16 مطبحته حانات أب زقبرو لزنبر أوان كاب كل تجزية زقات أما واقع لبي كدحن يخيلو كابتوم قدايات اتزعبي عد مزلو ود 89 عامتيو أخبرت حجز حلف وسمون نسخة حكيم موتيغا مرازق أتاليخا أب كلهم حكايم دم حفرة آسيب كاكبلو قليس أماني رميام وسيخمون نتحكمنا نام مقابرك أير كايمي لما
ፒቸር ናብ ሰራዊር ደም ዝውስኾም ኬሚካላት ኣብ ሕሙማት ምቁራጽ ልቢ ወይ ወቕዒ ልቢ ዘስዕቡ ኮይኖም ኣብ እዋን መጥባሕቲ ህጹጽ ምትእታው ከም ዝጠልብ ዝገብር ነይሩ። ኣብ መብዛሕትኡ ኣጋጣሚታት ድማ ህጹጽ ምትእታው ዝፍጸም ባዕሉ ፒቸር እዩ ነይሩ። ኣብዚ ኣጋጣሚታት ከዓ ከም ዘድሕን ሓኪም ኮይኑ ዝቐርብ ነይሩ። ኣብ 12 ኣጋጣሚታት ግን ጣልቃ ክኣቱ ኣይከኣለን ወይ ድማ ደንጊዩ ስለ ዝነበረ እቶም ተሓከምቲ ህይወቶም የምስኢኖም። ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ሓደ ፉኣድ ሰዒድ ዓብደልቃድር ዝተባህረ ኤርትራዊ ስደተኛ ኣብ ፔንሲልቬንያ ፊሊስበርግ ኣብ ዝርከብ ቤት ማእሰርቲ ከም ዝዓረፈ ተገሊጹ። እቲ ወዲ 46 ዓመት ስደተኛ ብ14 ታሕሳስ 2025 ኣብ ሞሻኖን ቫሊ ብኢሚግሬሽን ኣኽበርቲ ጉምሩክን ወይ ኣይስ ተታሒዙ እንከሎ ከም ዝሞተ ተሓቢሩ ዘሎ። ዓብደልቃድር ኣብ ትሕቲ ቀይዲ ኣይስ ን215 መዓልታት ዝጸንሐ ኮይኑ ኣብ ፈጻሚ ቤት ጽሕፈት ክፍሊ ፍትሒ ዳግም ግምት ኢሚግሬሽን መስርሕ ፈደ ይጽበይ ነይሩ። ጠንቅሞት እቲ ውልቀ ሰብ ክሳብ ሕጂ ኣብ ምጽራይ ይርከብ። መሰረት ሕጂ ዝወጽኡ ዘለዉ ጸብጻባት ዓብደልቃድር ኣብ ማእከል ማሻኖን ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ኣፍ ልቡ ቃንዛ ይስምዓና ኣሎ ይብል ከም ዝነበረ የመልክቱ። ኣብቲ ግዜ ሰራሕተኛታት ሕክምና እቲ መሳለጥያ ናብ ክፍሊ ሕክምና ወሲዶሞ ይኹን እምበር ብህይወት ከተርፍ ኣይከኣለን ተባሂሉ። ፖሊስ ግዛኣት ፔንሲልቬንያን መርማሪ ሬሳ ምምሕዳር ክሊርፊልድን ጠንቂ እቲ ሞት ይምርምሩ እዮም ዘለዉ። ዓብደልቃድር ብ15 መጋቢት 1979 ኣብ ሪያድ سعود عرب زتولده إيرتراوي زيغايو ب3 ميازيا 2018 كونتات منبريون بحقاو قوام نبارك كم زغيره يغلص مزاغبت كم زحبروه كساب حجز يغنت امريكان مركب حتى ايغربن صنيحو ب3 ميازيا 2024 دما بيت فرد محدار سميناو اوهايو نزحج عارفو زل إيرتراو عبد القادر بمتلالن بسرق غنزب حزبن عيسران حدن اوارح كاسر فريد ويو ات بيت فردت اغلالا لعلى $10,000 كم زطفاف اي زغلص بحمله 2024 كبيت مأسرت وصيو نام ماكل مصراي مسرح سدتنياتات كم استوزده حبريتا إميغريشن أخبرت حق جمركني يحبرو كم زفلت أب أمريكا أب زوان أب العلي زي حقوين سدتنياتات سفيح سقمتي يزود سدزلا قد مخلت سومن حدا أفغانستان أو سدتنيا أو واشنطن دي سي نخلت أبالات هاجرا وحلو أمريكا بتقيت هاريمو حدا ميتو اتخال دما بخبي الدحر مغسالو محضر دونالد ترامب مسرح عقبة أفغانستانويان زركبهم سدتنياتات دو كبل بمقبر بزحزي حقوين سدتنياتات نمدرات سقمتات يوسدالو محضر دونالد ترامب حقاو سندات زلوهم زيغاتات إيرتران سوماليان حويسو كاب 10 هاجرات زموصو ناي منبرن ناي سرح فقادن كجمجم مخانون أفليتي زركب بتوسخي كاب كلن هاجرات نزقرب حتى عقبة نزي توسنا أوان دو أبيل ولا ات بريزيدنت كاب هاجرات سالساي عالم نزموص سدتنياتات قوام قداخ قبر مدب كم زلو يغلاص نزي سعيبو أبز حلف معلتات كفل دحنت أمريكا ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ዝርከብዎም ካብ መላእ ዓለም ዝተፈላልየ ገበናት ዝፈጸሙን ኣዝዮም ሓደገኛታት ስደተኛታትን ተባሂሎም ዝቑጸሩን ውልቀ ሰብ ዝርዝር ኣውፅዩ እዩ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።